کرده و بلتستانی در تعلیم برین شخصیت بی تمام زائرین و زائرات إذا واقعا بس قسمت إنني إذا كاروان المرتضى لجروب إيران عمرة والشام وخصوصا جوات العالم قسمت الأوائل سفر به إذا لاقوم فتاشر إذا صنع شو تيرد إذا صنع لزان تيرد إذا لحج فراوان أوائل نقتري سفر به إذا دمشق هنن لكن سيدة زينب سلام الله عليها کربلائی نشام کوفہ نشام دے خط ببینو لفو چیزے ویسا بشن میں زینب للے بسیگی ادالا زینب سے بمال بسنگمالا ادالا لفو کتا تدی ساما سفر ببینو شخصیت ودنگامی طرف سے السلام علیکی یا سیدتی و مولاتی سیدہ زینب سلام اللہ علیہا مائی نائرین کارت ہم میرے حضامان جسوسی اپنے پروردگارا آئندہ سمیالا دیر تحمد زیارت کننا وما بالتوفيق إن شاء الله. والسلام عليكم ورحمة الله وبركاته. اللهم صل على محمد وآل محمد. کرده و بلتستانی در تعلیم برین شخصیت بی تمام زائرین و زائرات إذا واقعا بس قسمت إنني إذا كاروان المرتضى لجروب إيران عمرة والشام وخصوصا جوات العالم قسمت الأوائل سفر به إذا لاقوم فتاشر إذا صنع شو تيرد إذا صنع لزان تيرد إذا لحج فراوان أوائل نقتري سفر به إذا دمشق هنن لكن سيدة زينب سلام الله عليها کربلائی نشام کوفہ نشام دے خط ببینو لفو چیزے ویسا بشن میں زینب للے بسیگی ادالا زینب سے بمال بسنگمالا ادالا لفو کتا تدی ساما سفر ببینو شخصیت ودنگامی طرف سے السلام علیکی یا سیدتی و مولاتی سیدہ زینب سلام اللہ علیہا مائی نائرین کارت ہم میرے حضامان جسوسی اپنے پروردگارا آئندہ سمیالا دیر تحمد زیارت کننا وما بالتوفيق إن شاء الله. والسلام عليكم ورحمة الله وبركاته. اللهم صل على محمد وآل محمد. قسمت الأوائل سفر به إذا لاقوم فتاشر إذا صنع شو تيرد إذا صنع لزان تيرد إذا لحج فراوان أوائل نقتري سفر به إذا دمشق هنن لكن سيدة زينب سلام الله عليها کربلائی نشام کوفہ نشام دے خط ببینو لفو چیزے ویسا بشن میں زینب للے بسیگی ادالا زینب سے بمال بسنگمالا ادالا لفو کتا تدی ساما سفر ببینو شخصیت ودنگامی طرف سے السلام علیکی یا سیدتی و مولاتی سیدہ زینب سلام اللہ علیہا مائی نائرین کارت ہم میرے حضامان جسوسی اپنے پروردگارا آئندہ سمیالا دیر تحمد زیارت کننا وما بالتوفيق إن شاء الله. والسلام عليكم ورحمة الله وبركاته. اللهم صل على محمد وآل محمد. قسمت الأوائل سفر به إذا لاقوم فتاشر إذا صنع شو تيرد إذا صنع لزان تيرد إذا لحج فراوان أوائل نقتري سفر به إذا دمشق هنن لكن سيدة زينب سلام الله عليها کربلائی نشام کوفہ نشام دے خط ببینو لفو چیزے ویسا بشن میں زینب للے بسیگی ادالا زینب سے بمال بسنگمالا ادالا لفو کتا تدی ساما سفر ببینو شخصیت ودنگامی طرف سے السلام علیکی یا سیدتی و مولاتی سیدہ زینب سلام اللہ علیہا مائی نائرین کارت ہم میرے حضامان جسوسی اپنے پروردگارا آئندہ سمیالا دیر تحمد زیارت کننا وما بالتوفيق إن شاء الله. والسلام عليكم ورحمة الله وبركاته. اللهم صل على محمد وآل محمد.